السلام علیکم دوستو، جیویں کہ تساں ڄاݨدو میں ہاں غفار بغلانی۔ اے میرا پیغام، اے میرا میسج اہل علاقہ واسطے وے۔ علاقہ کیڑھا ہے؟ خاص کر چوٹی بالا والے جیڑھے نوجوان ہن ساݙے، جیڑھے ٹک ٹاک، یوٹیوب، فیس بک، سوشل میڈیا استعمال کریندن۔ میݙا ہک چھوٹا جیہاں میسج ہے، میݙا ہک چھوٹا جیہاں پیغام ہے۔ سارے دوست بھرا ایکوں ضرور سݨسو غور دے نال، اور سݨسو، اگر میݙا اے پیغام، میݙی اے ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں ری پوسٹ، شیئر، کمنٹ لازمی کریسو۔ تہاݙی رائے دا میں منتظر ہوساں۔ ایں ویڈیو دے تلے تساں اپݨی رائے وی شامل کر سڳدو۔ کیا اے میݙی ویڈیو، کیا اے میݙا پیغام تہاکوں پسند آوے تاں اپݨا تلے رائے اور کمنٹ ضرور کریسو۔ دوستو، ڳالھ ایویں وے کہ ساݙا جیڑھا علاقہ ہے چوٹی بالا، امن دا علاقہ ہے۔ اساں مختصر لوگ رہندے سے، اوں مختصر لوگیں دے وچوں جتنا قوماں وی ہن، اساں ہک ٻئے دے قریبی سے اور ہک ٻئے دے نال شادی غمیاں ہن، ہک ٻئے دے نال تعلق ہے، ہک ٻئے کوں فیملیاں تک ڄاݨدے سے۔ اگر کہیں بندے دا، اصل ڳالھ دی طرف ویندے سے، کہیں بندے دا، کہیں نوجوان دا کوئی مسئلہ مسائل تھیندے، او گھن کنے سوشل میڈیا دے اتے اوں ڳالھ کوں ہائی لائٹ کر ݙیندے۔ ہرگز ایں نہ کیتا کرو۔ اساکوں 14 توں 15 سال دا عرصہ تھیندا پئے، ساݙے وی ہر بندے نال معاملات، ڳالھیں باتیں، توں توں میں میں، کمنٹ، سارا کجھ معاملات ہن پئے۔ لیکن اگر کہیں بندے دا کوئی علاقے دے وچ معاملات تھیوے، خاص کر میں اپݨی قوم کوں منشن کریندا پیاں کہ جیڑھے میرے قوم دے نوجوان ہن، اگر تہاݙا کوئی معاملہ ہے، تہاݙی کوئی ڳالھ بات ہے، کہیں بندے نال رولا ہے، رپھڑا ہے، کوئی تنازعہ ہے، ضرور تساں، علاقے دے معززین ہن، انہاں نال رابطہ کریسو۔ اساں سوشل میڈیا دے اتے ایکٹیو ہیسے، ساݙے نال رابطہ کریسو، کوشش کریسوں کہ انہیں معاملات کوں حل کرݨ دی کوشش کریسوں۔ کہ اے نہ ہووے کہ تہاݙے نال کوئی معاملہ بݨے یا کہیں بندے نال تہاݙی توں توں میں میں تھیوے، اوں ذاتیات دی وجہ کنے آ کے تساں سوشل میڈیا دے اتے آ ونڄو یا ویڈیو لاؤ یا پوسٹ لاؤ۔ اے ݙیڈھ ݙو مہینہ تھی ڳئے اور ٹک ٹاک دے اتے وی سارے نوجوان ہک ٻئے کوں، علاقے دے نوجوان پنگے پوزے ݙیندے پئن اور ڳالھیں باتیں کریندے پئن، میں یہ کر گھنساں، میں وہ کر گھنساں۔ میں لوگوں کوں یہی پیغام ݙیساں کہ ٹک ٹاک دے، یوٹیوب دے، فیس بک دے پنگے پوزے تساں ݙیکھو، لوکیں دے گھر برباد تھی ڳئن، فیملیاں تباہ تھی ڳئن، رناں بیوہ تھی ڳئن۔ ہرگز، ساݙا علاقہ امن دا علاقہ ہے اور میں امن دا تہاکوں پیغام ݙیساں کہ ہرگز ایسی کوشش، ایسی حرکت نہ کیتی کرو، جیڑھی وجہ کنے ساݙا علاقہ یا جیڑھی وجہ کنے ساݙے علاقے دے شریف اور شرفا لوگ بدنام تھیون۔ اگر تہاݙا کوئی معاملہ ہے کہیں بندے دے نال وی، کوشش کرو کہ پرسنل دے اتے معزز دوست ہن یا سوشل میڈیا تے جتنا لوگ وی ایکٹیو ہن، انہاں نال پرسنل دے اتے رابطہ کرو۔ اگر کہیں بندے دا تہاݙے نال کہیں نوجوان دا معاملہ بݨ ڳئے، پہلے پہلے اوندے بزرگیں کوں، اوندے خاندان کوں آگاہ کرو، بھئی اے نوجوان ہے، اے معاملہ ہے، اے قصہ ہے، اے کہانی ہے۔ میں ݙٹھے کہ کجھ عرصہ پہلے ٹک ٹاک دے اتے پنگے پوزے ہک ٻئے کوں نوجوان جیڑھے چھوٹے چھوٹے ہن سارے ݙتی پان، حالانکہ ایں نہیں ہووݨا چاہیدا۔ نادان ٻال ہن، انہیں کوں اے پتہ کینی کہ سوشل میڈیا دی ڳالھ یا سوشل میڈیا دی ویڈیو پوسٹ، پنگا پوزا کتنے تک پہنچدے اور کتنے تک اوندے رولے رپھڑے بݨدن۔ میں ایہی گزارش کریساں، اگر کہیں علاقے وسیب دے لوگیں دا یا نوجوانیں دا کہیں آپس دے وچ کوئی معاملہ وی تھی ونڄے، پہلے اے نوجوان کٹھے رلدن، اٹھدن، ٻاہندن، ݙو چار ݙینہواراں دے بعد، کھاوݨ پیوݨ دے بعد ہک ٻئے دی گریبان پکڑݨ، ہک ٻئے کوں پنگے پوزے ݙیوݨ تے آ ویندن۔ لیکن اگر تہاݙا کہیں دے نال معاملہ ہووے، اوندے گھر آلیاں کوں، انہاں دے بزرگیں کوں آگاہ کرو، بھئی اے ٻچہ ہے تہاݙا غلط کم کریندا پئے یا غلط ساݙے نال یا ساکوں کوئی ایسا معاملہ پیش آئے تاں تساں اپݨے نوجوان کوں سمجھاؤ۔ میں سارے اہل علاقہ اپݨے کنے گزارش کریساں، اگر کہیں وی علاقے دے نوجوان دا کہیں دے نال کوئی مسئلہ پیش آوے، کوئی ڳالھ قصہ ہووے، ضرور بزرگیں تک، جیڑھے شرفا لوگ ہن، معزز لوگ ہن، انہیں تک شیئر کریسو اور انشاءاللہ اساں حل کرݨ دی کوشش کریسوں۔ مسئلہ کوئی وی ہووے، چاہے تساں اوکوں سوشل میڈیا تے گھن آؤ، چاہے اوندے نال بھڑو، چاہے اوندے نال قانونی کارروائی کرو، آخری حل کیا ہوندے؟ صلح ہوندے۔ تساں پہلے وی اوہو قدم چاؤ جتھاں ولا شرمندگی محسوس نہ تھیوے۔ میں امید کرنا کہ اے میری ویڈیو، اے میرا پیغام اہل علاقہ واسطے بہترین پیغام ہے، اور میکوں اپݨی رائے دے وچ ضرور کمنٹ کریسو، ݙسیسو۔ کمال کمال محبتاں۔ دوستو، سوشل میڈیا دی جنگ جیڑھی ہوندی ہے، ٻہوں وݙی جنگ ہوندی ہے، اور تساں سمجھدو کہ اساں ہک بندے کوں کمنٹ کر چھوڑیندے سے، ݙیکھو جیکوں کمنٹ کریندے پیو اوندے اتے کیا گزردی پئی ہوندی ہے۔ باقی کمال محبتاں تھی ڳیاں، شکریہ۔